پتسی تو بی کو متے ہوئی دنیا ویران ہنون قطار اشروان ہونی مخو ماروان ہنون تنو بی کینیا دنیا نیکی تے بہار و مزا بلبل اداس چو بیران وکویان فغان ہنون ما قدرو چے احترام و لائق سامینان جمو دنیا نیکی دنیا فانی بے شک ہے لو ما مقصد سرزمین تو کو ملبوسم تعلق لکھک سیرتو چے سورتو دولتر ٹیپ ہستی محترم محمد شاہی الدین اچانک ای مہلک بیماریاں مبتلا دیتی ایا جہان فانی رخصت ہوئی محترم محمد شاہی الدین صاحب و فرزند پرویز پرونونی شروع غماری ٹپ مرسیہ کلام صدای سرور عثمان ولی سرور تان حوازو چے ترنم و ذریعہ چقدی شرین و جان جوش بگو بشکوری پی سخمتا پیش کویان وحیا مرسیو بچے فرمائش کوری سنی پروتان جوش جاؤ فہیم زیہانو چے عباس اکاس بشکریہ سار اچھی دور متے سرران ویران سار اچھی دور متے سرران ویران گیوستا درت حساب مشین ددا گیوستا درت حساب مشین ددا سیتے ماں پہ سباغا مشرین دادا اسوں مدام لے کے لاؤ مشرین دادا اے تے
سما كرومان اندوا تاتين خور كيا بسما اباتان هستان اسنا مشيرين دادا اباتان هستان اسنا مشيرين دادا سيتما بيسي باغا ماشين دادا اسوم دام لكلا ماشين دادا سي باغا ماشين دادا اسوم دام لكلا ماشين داداي